عليكم الناس، كي دايرين؟ لاباس عليكم؟ اش اخباركم؟ مزيان؟ كنتمنى يا ربي تكونوا بخير وعلى خير وتكونوا مزيانين يا ربي. مرحبا بكم معايا في فيديو جديد ان شاء الله، اللي اليوم غيكون هو غنصايبوا لي كريب صالي ولي كريب سكري، وزوج ديالي هو اللي غيصايبهم. وكنتمنى ينال اعجابكم الفيديو ديالي، وتخليو لي دي كومونتير ودي زابوني وديروا لي لايك الفيديو ديالي ان شاء الله. ودابا ندوزو المقادير ديال لي كريب ديالنا ان شاء الله، نوريكم المقادير. المهم غادي نحتاجو 8 ديال البيضات، نحتاجو 8 ديال البيضات، voilà, on va la changer. Ramène la poubelle, comme ça. Et en bas, comme ça c'est fait. Ça met les mains après les œufs. D'accord. 8 ديال البيضات، On commence à mélanger les œufs. دابا يخلط البيض مزيان. On bat les œufs. Il n'est pas plus grand le feu par exemple, non? Non, il est pas. C'est sûr. On met la farine. اذا عندنا كيلو ديال الطحين، انا ما قلت لكمش المقادير قبل، عاد كنقولهم دابا. 8 البيضات، كيلو ديال الطحين، 2 لتر ديال الحليب، وعندنا 150 غرام ديال الزبده مذوبه، نتوما كيكب شويه بشويه على البيض الطحين. عندنا 8 ديال البيضات، كيلو ديال الطحين، 2 لتر الحليب، 150 غرام ديال الزبده مذوبه. والمقادير كيبقاو على حسب الكونتيتي اللي شحال بغيتو ديروا، على حسب نتوما شحال بغيتو ديروا ديال الكريب. حنا دابا غادي نديروا بزاف الكونتيتي ديال الكريب، داكشي علاش درنا هاد المقادير. يعني اللي كنتي باغا ديري غير شويه ديال لي كريب، استعملي غير النص ولا استعملي غير ربع. C'est une pâte. T'es un professionnel de les crêpes, toi? Oui. Ah oui, on va voir. Mais pas comme moi. Je suis plus fort que toi, je parle de les crêpes, non? Ça sera pas les crêpes. Et moi, je fais pas comme ça quand j'ai fait. Chacun sa technique. Ah oui, oui, t'as raison. هو خلط، دار شويه طحين وخيط وخلطهم مزيان مع البيض، مع 8 البيضات، ودابا يبدا يكب الحليب. وكيخلط شويه بشويه. Il est bien ta façon, c'est pas comme la mienne. Un kilo de farine, 2 litres de lait. Ah, ça c'est nickel. 125 Tu m'as grammes dit de 2 beurre. litres. 2 litres de lait. Oui, 2 litres de 1 lait. kilo de farine, 125 grammes de beurre fondu. Et 8 œufs. Et 8 C'est pas œufs. compliqué. C'est pas compliqué. On peut en mettre que 6, 8 c'est parce que... En fait, ça dépend. Si tu veux faire juste un petit peu de quantité, tu peux mettre juste un petit peu. Non, ça dépend pas de la quantité. Ça dépend dépend de de la quoi? texture. Ah, ça dépend de la texture alors. Mais, et du goût aussi. Ah, du goût aussi. حنا دابا هذا ما نديرو فيه لا سكر لا ملح لا والو، Je ما trouve que la نديرو pâte à فيه. crêpes est plus belle quand il y en a 8 que 6. Ah ouais? Ah oui, oui. سي كوم المغرب. حنا ما نديرو فيه لا سكر لا ملحه، باسكو حيت عندي الصالي والسكري، كل واحد كيدير في الكريب ديالو شنو بغا، الزبده ولا الشكلاط ولا العسل على حساب. كيزيد الطحين شويه بشويه وكيزيد الحليب شويه بشويه. Il faut un jour que tu fasses les millefeuilles, comme la dernière fois que tu as fait la grande millefeuille à la maison. Ah oui, oui. Tu la fasses pas pour mon anniversaire? Ah oui, on était là, et les fraises. Elle était belle, hein? Mais on le fera pour ton anniversaire. كنزيدو الطحين شويه بشويه والحليب. نبقاو نخلطو مزيان بالفم.
Là, on va mettre toute la farine, comme ça on sera tranquille, on aura fini avec elle. دابا غنديروا الباكيه ديال الطحين كامله. Il faut de la force pour faire ça. Ah oui. On commence à mettre le lait. غنكب الحليب، نبقاو نزيدو شويه بشويه الحليب. دابا راه وصل ليطر ثاني كيزيد فيه حتى هو شويه بشويه. كنزيدو الحليب. On n'a pas du rhum un peu? Avec un peu de rhum. Ah non, mais elle est salée. Bah oui, On met du rhum. Tu peux enlever un petit peu de quantité pour j'avais fait pour le salé. Et tu laisses l'autre, on fait un arôme, non? Si tu veux. Comme tu veux. Je sais pas, c'est toi qui sais. Ah, non, c'est toi le chef. Oh, ça va, il n'y a pas trop de grumeaux, je suis bien content. Elle est jolie, non? Ah oui, il est joli. Vous l'avez vu? Il est joli. C'est joli? C'est trop joli. On va mettre le beurre, on sera tranquille. 150 Hop là! غرام ديال الزبده دايبه. Ça c'est plus facile pour récuire avec un peu de beurre fondu et c'est meilleur pour le goût. Ouais, ما كم كيسقش في المقله. Ça glisse dans la poêle quand tu fais du beurre Ça comme ça. glisse sous la langue. نبقاو كنخلطوها هكا ونتلاقاو من بعد ان شاء الله. صافي. وهانتوما من بعد ما سالا لاباط ديالنا ها هي كي جات خصها تكون جايه دايره النبايل بحال هكايا بحال البغرير. ها هي وهادي راه ماشي اللي كنخدم بها انا الكريب. غنخدمو بهادي وغنخدمو بالمقله وغنوريكم بجوج من الطريقات كيفاش كيجي فيهم الكريب. ودابا غنجيو لطريقه الخدمه كيفاش غندير لي كريب. في البوال هي هادي ديجا دايره انا كتسخن. كندورو هكا ندورو كامله ديك العجينه ديالنا. كنخليوهاش بزاف د المده. كيكون عندنا انا كنخدم بهذا الموس رقيق هو اللي كندير فيه باش كندور باش كنهزها بالزربه. كتكون سخونه. كنبقاو على هاد الطريقه. شوفوا معايا دغيا راه كيطيب كما كنقلبوها. Un fois, il y a une couleur, couleur, d'affilée. Tu vois ça, sur 3 joueurs, hein, je te parle pas comme c'est limite. نخليوها غير شويه وكنخليوها. انا راه كندير بالماس باش كتجي مزيان. Et pas pour moi, pour celui qui était en train de
C'est pas des robots. Non, je pense pas. Moi, par contre, je fais gagner du coup. Par contre, j'ai des exercices où je gagne devant. Ouais. Bon, c'est pas mal. Mais c'est quand ils ont décidé de plus donner que ça soit l'inverse, de donner à quelqu'un d'autre. شيماء تصبر شويه سي بون معليش ما سولتكش كيفاش غنخدم ماشي مشكل هادي اللي بيان سي انغوجيستر لا تنزيل نبقاو عاد شويه بشويه راه دغيا كيبدا وانا ديجا درنا الطرفين باش ما كنصورش معكم كل وحده بحديتها باش ما نتعطلش في لا فيديو. وهذا شوفوا كيفاش الشكل هذا لي باتيسي وهذا الشكل كيف يجي دابا شويه باش تعمر هنايا وفيا صافي هاي نمشي بحال هكا نكملوا على هاد الطريقه ان شاء الله. معكم لي كريم. المهم سمحوا لي ما قلت لكمش الحشوه، ولكن الحشوه عاديه كديري داكشي اللي عندك. عندك كورجيت، عندك الفلفله، عندك بصله اللي عندك في الدار. ما عندك الدجاج ما ديريش. المهم انا درت فيها غير الفلفله والبصله والطريفات ديال السكالو ديال الدجاج. ما عندكش ما ديريهمش، انت على حسب شنو ديري. وكتشدي الكريب ديالك هكا عادي وكديري في وسطو هنا شويه الوسط وتنيها على جوج. نديروه في المقله، حيت المقله من بعد كنديرو فيها شويه الزبده باش ما يسخش، وكنشحروهم شويه غير شويه نحمروهم في الفوق البوطه. غنوريكم من بعد كيفاش كيجيو. تقدري ديريهم بالطون، ديريهم شنو ما عندك. راه كيجيو فنين بينين، كيجيو بحال الطاكوس شويه. لا ماشي بحال الطاكوس، عندك شي بريز هنا فيها هو لاصقه في الكافيسير. هذا الزبده ce sont non ندوزو الحشوه الثانيه اللي درتها هي بحال الاخرى، فيها البصله وفيها الثوم وفيها لاصوص الطوماط وشويه الملح وشويه الزعتر. كما قلت لكم ماشي مهم نوريكم الحشوه، لحقاش كل واحد كيدير على حسب الحشوه شنو عنده في الدار، ماشي مشكله. يعني كل واحد وشنو عنده الحشوه ديالته. الحشوه ماشي مهم. ميرسي سلام. هذا ما كيجيوش بحال زوينين بكاين. Je crois que je sais même plus danser le marron. Tu te souviens de cette musique qu'on avait mis dans le parking d'enfants et on dansait dans le parking du cinéma? Avec Sheila? Elle fait trop penser à ce moment-là. Ah oui, مازال عندي لا فيديو. Tu vois, elle مازال عندي la vidéo. C'était à fond, frérot. Tu vois sur ça, c'est doucement. نتوما حنا مازال كنديرو ديك الحاجات. Rien mais qu'elle dit le maquillage. Clara, ça elle-même. Ah, chez qui? De quel maquillage? Elle est en train de me défoncer.
نعاود نقول لكم الحشواره درت فيها غير الثوم والبصله ولاصوص طوماط غير شي شويه. ساهله كدير غير هكا وصافي. نكملوا على هادشي ونتلاقاو من بعد ان شاء الله. ماشي مشكل ما يكونش عندكم بلاك، تقدروا تشدوا غير مقله ديروا فيها شويه الزبده وتحطوا لي كريب بحال هكا فوق. خصنا عارف الهضره ديال الطون. ها شويه كيتحمروا كيحيدوا. ها شويه بحال هكا غير كيتحمروا على شويه وكنحيدوهم. كنستمروا على هذا الشكل هذا حتى نساليو الكريب ديالنا ونتلاقاو من بعد ان شاء الله في الشكل النهائي ديال الكريب. وهذا هو الشكل النهائي ديال الكريب ديالي. هادو ديال بالطون والبصله هما هادو الشكل، وهادو ديال بالسكالوب، وهادو لي كريب ناتور ديالنا هما هادو الشكل هذا كيجيو ديالهم. كنتمنى يا ربي ينال اعجابكم، وما تنساوش ديروا لي ابوني وجيم وتخليو لي كومونتير وما تنساونيش بالابوني ان شاء الله. حتى الفيديو اخر ان شاء الله. يا ربي السلام عليكم.